سلام كبرى تغطاتلتنا زي برايم تقرينيا كاب برايم تقرينيا زي محلل فلخم زيناتات ببقوانن عبز لخم ونكبزحكم جانا سبسكرايب بمقبار بيسب كتخونو نحدمنا نابا نايلو مقوداتنا كنبلينا يونايتد ستيتس ان اسرائيل زريانا بخونات اسرائيل ايران اتيا متقعتي دحر مفصما برك زبلو عبالتات ان ترئيهم زلوم ايران اتوسدو سغمتي ان انفتت ولا كو يكون ترامب جن حزون ان فرارح يزلوم ترامب يكون لعلو تحالفت بينتاغون ايران حنن مفداي سغمتي توسيرام اتي حدغا بعصفي كم زوسخون سبسلطانات امريكانا غلوصيوم زركبوم يكون امبر ايران خبيد وسانه نمشتو حليفالام بارلاما ايران وشمت هرمز كعصو نزقربو وسانيون ازدغلوم بارلاما ايران كابتوم اب عالم ازيوم اگدستي مسمرات اكسبورت ندادي حد زخونه وشمت هرمز المعصاو نزقرب رقيق وسانه كم زدغون على عربيا صبصيبالم على عربيان معخل زين ايران بمطقاس كم صبصبتو اتي رقيق كوان تصدقم ناي موداتا وسانه جن لعلو سبسلطانات صدتان وتادراون زغدف كم زخون يزغلز زلوم ازي سكوم تزي اب منغو تهرانن واشنطن زلو طرتنا گددم ابز مصلو زلو وان بفلاي دما نتي بامريكا ابل علي مدبرات نيوكلير ايران زفصمتو متقعت ايرن تهران ابل علي اسرائيل زكايدتو ناي ملاش متقعتي ميسايل سعيبوس توسد مخان يزغلز زلوم وشمت هرمز مترب دم ساعات عالم تباهل صوع خوينو كبابي 20 كساب 30 ميتاوي زخون عالمنا قرب ندادي بزي وشمت يزو محللف معصاو زي وشمت دما اب عالماوي دحنت ساعات خبيد حدغا كم زنصلالو يزغلز زلوم ازي وشمت انت تعصو دما اب واغا ندادي نهاري وسخن مقراص قرب كهلو كم زخلوني يغلص زلوم يكون امبر قدم دقائق امريكا ني تشاينا ايران مصاب هرمز كيتعصو اطنققاتالام لعلو سبسلطانات امريكا ابزسومن زي مس مزنوم تشايناوያን اب زكايدو وزتم بجنግ نتهران بإيران زدغفو حتي اب قيح بحري اب العل نغداو مراخب زكايدو وزلو متقعتات دو نخبلو صقتي كتغبر كم زحاتتوا منجتات نوريترز يم حبيرم زلوم ازي لوخ امريكا ازي حتوم ابز حلف سومون اب واشنطن بيجنگ ابز تخايد ركبات دغاغيمو كم زلعلون تفليتلهم انت هونه غنا سبسلطانات تشاينا اب لعل ايران زقطين مغبار زخونه قال كم زياتهم اتوم منجتات وسخوم نوريترز يم غليصوم زلوم حدو العلواي بعل سلطان امريكا كم زبلون تخوينم نحنا ان تشاينا نتي اب ايران زلوا صلوات تقيما ازو متقعتات زياتهم نعلماوي سلامون صدتان كساب خندي حدغنيا مخانم نختغلص بنصور حتيتنا اينا ازي غداي دمام نطقمي تشاينا ون زملكتيو كبل يغليصو زلوم تشاينا اب قيح بحري زلو خونتات اشقالي مخونه كم اتغلصن نخلم وغنات هدات نخغبرو كم صوعتن يفلطيم يخون امبر تشاينا انزي خونتات زي استفطر قند مخنيات اتي بامريكا استعوجه خبير قطباوي اگداتات مخاني اتغلص زلام اتوم بإيران زدغفو عالماوين حتي اب العلي اسرائيل حزب غازان زورد زلو متقعتي دو كبل انت زي خيلوم ناب اسرائيل زخدا ويون كابا زمصا مرخب علما كم زغبرو كاب زغلصو نويح تقصيرلهم ازوم متقعتات زياتهم دما نعلماوي نغدي نمدنغواي اب واغاتات ندادن خالوت اقحتاتن وسخ كمصون جميرلهم وانا سغات امريكان معراباوين هاغراتن اتي اب قيح بحري زولو ግጭት ናብ ዝኸፍ ደረጃ እንተዓሪጉም ኢራን ነቲ ኣዝዩ ወሳኒ ዝኾነ መጻበብ ሆርሙዝ ናብ ምዕጻው ስጉምቲ ክትወስድ ትኽእል ዝብል ከም ዝኾነ ይዝግለዘሎም መጻበብ ሆርሙዝ ቁጠባ ዓለም ኣዝዩ ከቢድ ዕንወት ከም ዝኽእል ስጉምቲ ከም ዝኾነ ወንተንተንቲና ገለጽዮም لعلو سبسلطانات امريكا اب قرب اول اب استخايد زتم تشاينا انتي اب ايران زلوا صلوات تقيما بايران زدغفو علامات حتي اب قيح بحر زكايدو زلو متقعتي نخعقتو صقتي تغبريم حاتيتوم زلوم ازي متقعتታት ازي دما علاماوي نغدي بمتعنقاف ني ايكونومي تشايناوين خبيد غدات يبصحلو كم زلو امريكا اتغلጽ زلام اتي بمنستر غداي وصاي امريكا ماركو روبيو لو معلت از تغلص ملختي اتي سغات اتي خونتات انت تغافيحو ايران نتي زياده وساني زخونه مصابب هرمز ناي معصاو سغمت كتوسد تخليا زبل كم زخونه يزغلز زلم لمخانو سلطاي اگداسنت مصابب هرمز انتاي ازي غداي زي كساب اندي خبيد مخانن نمردا اگداسنت مصابب هرمز نمفلاط اگداس خوينلم ني عالم مناخس ندادي اب عالمنا اتي ازيو اگداسي ناي ندادي متحلالفي بوتا زخونه هرمز اسات 20 كساب 25 كاب تقلالا فجوتا نداد عالم خمون سيسو كابتي بفساسي زسغر غاز بتي مصابب ابيلو زحلف نتي وشمت برشا مس هنداوي وقيانوس زراخب صبيب ماياوي مسمريم ابتي ازوي صببل بوتا صفحته 21 مايل استراح سلازخونم نزخونه عنقفات تقالعون يغبرهم كم سعود عرب حورات اماراتس عرب كواتار كويت عراقن ايران نزا مثلا عبيتي افريت نلاديم بفرياتنا بعداغ عالم نبصح ابزي مصبب بزين زوكلا زلوم زخونه يكون عنقفات ملؤ بملؤ معصاو كوانت ترفم اب واغا ندادي عالم حصصن ازوي خبيد وسخ كم سلازخل نقطب عالم ناب ودقت كاتيو
يخلي زبلو تنتنتون بزحاتهم اتي مصابب جيوبوليتيكاوي سلسته معقلات مالتون أمريكا تشاينا إيران بزراخب بحتاوي مسمر مخانون إماني سلازخونه دما عب منغوزن هاجرات زلو وسبسب زمدنا صلواتات زغلص كم زخونه ايتنتن تسغلصم انتخونه غنا ابزي خلت حوت ملعال اگداس يخون سلامنتاي إيران نمصابب هورمز كتعصو تفرارح اتي خلاي دما سلامنتاي أمريكا تشاينا كتصوع تدلي إيران نتي مصابب ناي معصاو مفرراح كمود إيران نتي مصابب ناي معصاو مفرراح كمود اتا مسارحي صغط غيرا كم تتقملو تنتن تيغلصيوم اتي فلاماي اگداتات مملاس انتخون إيران بسنكي اگداتات أمريكا اب تحت خبد قطباوي صغطي اب تهلول اوانيا نزي مفرح تلعلوم اتي حساب دما نحنا ندادي كنا محلالف انت زي تفقدونا نخالتون اين فقدن زبل كم زخونه يزغلص اتي خلاي دما عرسه مكلخال زبل اب العليا بامريكا وين باسرائيل زكاد وتادراو متقعتين مكلخال كم عبي مفرارحي وين مدرادري تتقملو بوتا كم زخونه يزغلص إيران حانت طيت كتوكوزت اب قطب عالم صلوا كتفتر كم تخليو يزغلص تشاينا قند قطباويت مشارختي إيران مخانا إمانيوم سلازخونه ون زعابي عداقت ندادي إيرانيا قطباوي دغه بجنگ ني تهران هيوت كم زخونه تنتنتي ايكونوميكس يገልጹም ስለዝኾነ ወንዩ ካብ በጅንግ ዝመጽ መልእኽቲ ዓቢ ሚዛን ኣለዎ ዝብሉ ተንተንቲ ኣሜሪካ እና በቀጣዊ ወታደራዊ ግጭት ዘእቱ ኹነታት ንኸይፍጠሩውን ቻይና ትደልያ እቲ መጻብብ እንተ ተዓጽዩ ግን ናይ ኣሜሪካ ሓምሻይ ፍሎቲና ኣብ ጥቃ ኣብ ባሕሬን ዝመደብሩ ነዚ መስመር እንደገና ንመኽፋት ወታደራዊ ስጉምቲ ክወስድ ስለዝግደድ እዚ ድማ ናብ ዝኸፈ ኹናት ከምርሕ ዝኽእለሉ ኹነታት ኣለዩ ኣሜሪካ ንቻይና ጽቕቲ ክትገብር ብምሕታት ንበጅንግ ከም ሓላፍነት ዝስምዓም ዓለማዊት ተዋሳኢት ጌራ ንኽትዋሳያ ትደፋፍኣ ዘላ ይኹን እምበር ቻይና ኣብ መንጎ ክልተ ረብሓታት ተቐርቂራ እያ ዘላ እቲ ዝቐረበላ ዕድመ ክትወስድውን ኣይትኽእልን እያ ይኹን ግን ቻይና ዝዓበየት ኣታዊት ነረዳ ዓለም ስለዝኾነት ኣብ ምንርጋዕ ናይ ሰዓት መጓዓዝያ ዓቢ ረብሓ ዘለዎ እቲ መጻብብ እንትዕጾ ንቁጠባ ኣዝዩ ዝሃሲ ስለዝኾነ ኣዝያ ትሽገር እያ ምስ ኢራን ዘለዋ ስልታዊ ምሕዝነት ስጉምትን ከይትወስድውን ዓቢ ዕንቅፋት እዩ ስለዝኾነ እውን ቻይና ንኢራን ከም ቀንዲ ስልታዊት መሻርክታን መመዛዘኒ ጽልዋ ኣሜሪካ ኣብ ማእኸላይ ምብራቕ ጌራ ትጥቀመላ እያ ካብዚ ሓሊፉ ግን እዚ ናይ ማእኸላይ ምብራቕ ሓድሽ ጎንዚ ኣብ ሃገራት ዓረብ ልዑል ኢኮኖሚያዊ ጽቕቲ ከም ዝፈጥር ተንተንቲ ንሓበር እዮም እተን እዚ ኹናት እንተተጀሚሩ ክጉዳእ ዝኽእል ሃገራት ስዑድ ዓረብ ኤምራትስ ዓረብ ቀጠር ባሕሬን ኩዌትን ኦማንን ከም ዝኾነ ይዝግለጽ ዘሎ እንተኾነ ግን ኤምራትስ ዓረብ ብስንኪ ናይ ንግዳዊ ድሩትነት ካብ ስዑድ ዓረብ ንላዕሊ ኣዝያ ክትጉዳእ ከም ትኽእል እዮም ተንተንቲ ዝገልጹ ሕብራት ኤምራትስ ዓረብ ቀጠርን ባሕሬንን ከምኡውን ኩዌትን ብልዑል ኹነታት ክህስያ ዝኽእላሉ ኹነታት እውን ኣሎ ይብሉ ተንተንቲ ሕብራት ኤምራትስ ዓረብ ቁጠባኣ ኣብ መጻብብ ሆርሙዝ ዝምርኮስ በዚ ኹናት እንተ ተዓጊቱ ሰደድ ነዳዲ ዘይቲ ሙሉእ ብሙሉእ ጠጠው ክትብል ተኽእሉ ኣለዎ ብወገን ቀጠር እቲ ዝዓበየ ሰደድ ናይ ነዳዲ ኣብ መጻብብ ወሽመጥ ፋርስ ገይሩም ናብ ኤውሮፓያን ኣፍሪካን ይዝሓልፍ ስለዝኾነ እውን ናይ መጻብብ ወሽመጥ ፋርስ እንታጋጢሙ ንቁጠባኣ ሃገር ክዕንዎ ከም ዝኽእል ይዝግለጽ ዘሎ ብወገን ባሕሬን እታ ዝነኣሰት ሃገር ናይ ቤት ምኽሪ ጎልፍ ካውንስል ኮይና መንበሪት ናይ መደበር ሓይል ባሕሪ ኣሜሪካ 50 ጨንፈር ከም ምዃና መጠን ብቁጠባ ጥራሕ ዘይኾነስ ካብ ኢራን መጥቃዕቲ እውን ክትምልጥ ኣይትኽእልንያ ይብሉ ተንተንቲ እንተኾነ ግን መጠነኛ ጉድኣት ዝወርድን ሃገራት ኣለዋ ስዑድ ዓረብን ኦማንን ከም ዝኾነ ይዝሕበር ዘሎ ስዑድ ዓረብ ብወገን ቀይሕ ባሕር ኣቢላ ኣምራጺ ንግዲ እኳ እንተሃለዋ በሚሳኤል ብነፈርትን ዝፍኖ መጥቃዕቲ ግን ከጋጥማ ተኽእሎ ከም ዘሎ ይዝግለጽ እዚ ዝኾነሉ ቀንዲ ምኽንያት ድማ ሓይሊ ምድርን ባሕርን ኣሜሪካ ኣብ ስዑዲ ስለዘሎ እዩ ብወገን ኦማን ካብ ወሽመጥ ፋርስ ርሕቕ ዝበለ ስለዝኾነት ናይ ንግድን ካብ ናብን ዝግበር ንጥፈታት ንከይሰናኸል ዝሓሸ ተኽእሎ ዋላ እኳ እንተሃለወ ምስ ኢራን እውን ድልዱል ርክብ ስለዘለዋ ዝሓሸ ካብ ናይ ኩናት ከተምልጠሉ ዝኽእል ባይታ ከም ዘሎ እውን ይግለጽ እዩ ዘሎ ይኹን እምበር እቲ ኩናት እናተጋደደ ኸይዱ እቲ ሓደጋ ካብ ባሕሪ ናብ ሰማይ እውን ዝምርኮስ ከም ዝኾነ ይግለጽ እዩ ስለዝኾነ እውን ብሰማይ ክበጽሕ ዝኽእል ጉድኣት እውን ምርኣይ ኣገዳሲ ይኸውን ኤምራትስ ዓረብ ካብ ዘለዋ ኣብ ዓለምና ኣብ ቀዳማይ ቦታ ስርዓ ኤምራትስ ኤርን ኢትሃድ ኤርን ከም ዝኾነ ይፍለጥ እዩ እዘን ዓርሞሸሽ ናይ መንገዲ ኣየር ትካላታ ኣብ ዱባይ አቡዳብን ከም ዝርከባውን ይግለጽ እዩ በበገሲን መንገዲ ኣየር ኤምራትስን ኢትሃድን ኤምራትስ ዓረብ ዓቢ ናይ ቱሪዝም ማእኸል ንኽኸውን ካብ ዝኽእል ዓቢ ትካል ከም ዝኾነ ይግለጽ እዩ ኤምራትስ ዓረብ ግና ካብ መጻብብ ሕርሙዝ ኣዝያ ዝቐረበትን ኣዝያ ዝነኣሰትን ሃገር ከም ምዃና መጠን ኣብ ግዜ ኹናት ኣሜሪካን ኢራንን እዘን ክልተ ዓበይቲ ናይ ቁጠባ መስሕብ ዝኾና መንገዲ ኣየራታ ኣብ ኸል ናይ ኹናት ዞባ ብምህላውን ዓቢ ጽቕጢ ኣብ ኹናት ክውከሶ ከም ዝኽእል እውን ይግለጽ እዩ ስዑድ ዓረብ እውን ካብ ኤምራትስ ዓረብ ዘይሰንፍ ዓቢ መስመር ንግዲ መንገዲ ኣየር ከም ዘለዋ እውን ይፍለጥ እዩ እቲ ስዑድያ መንገዲ ኣየር ኣብ መዋፈሪኡ ጅዳ ዝገበረ መንገዲ ኣየር ዓቢ ናይ ቁጠባ ስሕበት ከም ዝኾነ እውን ይፍለጥ እዩ ሃገር ስዑድ ዓረብያ በተዘማዲ ዓባይ ሃገር ብምዃና ዝውውር ናይ መንገዲ
ኣየር ኣብ ኩሉ ኣብ ግዜ ኩናት ካብን ናብን ጅዳ ብምዃኑ ጅዳ ድማ ኣብ ገማገም ቀይሕ ባሕሪ እትርከብ ወደባዊት ከተማ ከም ምዃና በተዛማዲ ካብ ናይ ኩናት ቦታ ኣብ ዝርሕቕ ዝበለ ኩነታት ኣብ ርሕቕ ዝበለ ቦታ ምዃኑ ዝሐሽ ዕድል ከም ዘለዎ ተንተንቲ ገልጽዮም ብሓፈሻ ስዑድ ዓረብ እውን ጽልዋ ናይ ዝኹናት ንቁጠባኣ ዝትንክፍ እኳ እንተኾነ ዝሓሸ ምርጫታት ብምውሳድ ኺሳራታ ከተጉድል ዕድል ከም ዘለዋ እውን ይገልጽዮም በአንጻሩ እዚ ዝውላዕ ኩናት ንቁጠባ ኤምሬትስ ዓረብ ነቲ ብመንገዲ ኣየርን ዝውውር ንግዲ መራኽብን ማለት እውን ኣብ ቱሪዝም ነዳድን እታወት ዝምርኮስ ቁጠባ ዘይተዓደነ ዕንወት ክኸትል ከም ዝኽእል እውን ይግለጽ እዩ ዘሎ ነዚ ስለ ዝኾነ እውን እዩ ገጻ ናብ ቀይሕ ባሕር ጌራ ምስ ኢትዮጵያ ላዕልን ታሕትን ትብል ዘላ ክቡራትን ክቡራንን ሎሚ ዝበልናዮም ጉዳያት እዚኦም ይመስል ነይሮም ብኸሊእ ክሳብ ንራኸብ ሰላም ድሓን ጽንሑ